خیر خیریت ہے؟ ٹھیک ہے۔ اللہ پاک خوش رکھے۔ تاں اے کیڑھا فصل ہے بھرا؟ بھرا سرمی ہے تے ڳنا ہے۔ سرمی تے ڳنا۔ جی، جی۔ اے کݨک کیوں نہیں نا بھائی، کیڑھی وجہ کول؟ ہاں، اے سرمی ٹھیک ہے۔ اچھا۔ جی ہاں۔ کیڑھی وجہ کول؟ اے سردیاں دی وجہ کن ڳنا ہی بچ ویسی۔ اچھا۔ تے سرمی دا فصل تیار تھی۔ جی، جی۔ ہک تیر نال ݙو شکار۔ ݙو شکار مار۔ ماشاءاللہ۔ جی۔ اے میرے دوستو ݙیہدے پئے وے، الحمدللہ اللہ پاک انہاں دے رزق اچ، مال اچ برکت پاوے اور انہاں دے فصلاں کوں اللہ ترقی ݙیوے۔ تاں ڳنا وہائے نے، تے ڳنے دے اتوں سرمی وہا ݙتی نے، انشاءاللہ سرمی کپ گھنسن، تلوں ڳنا تیار تھی آسی۔ اللہ دے حکم نال جیویں ڳنے تیار ہوسی، ماشاءاللہ۔ ڈبل فصل تھی ویسی۔ ماشاءاللہ۔ جی۔ چلو، غریباں دا خیال رکھیا کرو۔ انشاءاللہ تابعدار، مہربانی۔ ٹھیک ہے، زکوٰۃ کڈھی کرو، عشر ݙتا کرو۔ انشاءاللہ کڈھ دیں۔ ٹھیک ہے، اپݨا حق ہی نے، اپݨا حق ادا کریسو تو انشاءاللہ اللہ مزید ترقی ݙیسی۔ مزید، ٹھیک ہے نا، مزید اللہ ترقی ݙیوے۔ خدا حافظ۔ حمید، کیا ڳالھ ہے؟ تریجھی شادی کرنے، کیوں مونجھا ٻیٹھے؟ نہ مونجھا بھائی جان، نہ مونجھا کیوں؟ اللہ دا کرے۔ کوئی پروگرام ہی تریجھی دا؟ نہ، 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 کوئی پروگرام نہیں، کوئی نہیں۔ اچھا۔ السلام علیکم۔ کیویں حال ہے صاحب؟ خیریت ہے؟ اللہ خوش رکھے۔ اے کیا پروگرام ہے میرے دوستو؟ کیندی شادی ہے؟ شادی دا پروگرام ہے صاحب۔ اچھا۔ بھتریجے دی شادی ہے۔ اچھا۔ اللہ تعالیٰ نفع ݙیوے۔ آمین۔ کیندا پتر ہے؟ اے ملک اللہ داد دا پتر ہے۔ قوم۔ ٹھیک ہے میرے دوستو، اڄ دا ولاگ ہے۔ اے ملک ایندا بھݨینجا تھیندے، اوندا سوتر تھیندے۔ او ملام تھی ڳئی، ملام تھی ڳئی۔ اے ملام تھی ڳئی۔ ہاں۔ عبدالرزاق ہے۔ ذرا کر۔ ٹینشن نہ، کوئی ٻیا کوئی کوئی۔ ساݙے ہاں تے ٻیٹھا رہے۔ چل یار، چل۔ جی ہاں۔ جی ہاں۔ روٹی ہے، ٻہوں آئی پئی۔ اوئے روٹی ݙیویں یار، اوئے ملویرو۔ انتے روٹی کتنا ݙیویں؟ عربی تے۔ عربی بݨائی۔ عربی۔ سمیع اللہ دی واتی بݨی ونڄے۔ ٻاہر ہونے بھائی سائیں بس۔ کم تیرے تے ملا سی۔ اے کم ہݨ۔ ایں ٹائم ساݙے شادی شروع ہے تے الحمدللہ اے ساݙے شادی دے اصول ہوندے ہن، پہلے کاٹھیاں کٹھیاں کریندے پن تے انشاءاللہ وت ملدے ہیں، وت سارے پروگرام۔